براہوئی ادبی سوسائٹی پاکستان نا کنڈ آن سوشل میڈیا و اونا جوانی ٹی استعمال نا سرحال آ اسہ سیمینار اس اڈ تننگا۔ دانا کماشی ءِ پروفیسر ڈاکٹر بہرام غوری کرے و خاصنگا مہمان سیاسی و راجی کماش عبدالمتین آخوندزادہ ئس۔ دا موقع غا تران کروک آک پوسکن آ ٹیکنالوجی نا جوانی ٹی استعمال آ زور شاغسا داسہ نا دورباری ٹی سوشل میڈیا نا اہمیت آ زور شاغار۔ داڑکن ضروری ءِ کہ the media ءِ ضرورت و اثر پذیری تون استعمال کننگے۔ براہوئی ادبی سوسائٹی نا کنڈ آن یوٹیوب چینل بڑز نا بناء غان زبان و ادب، ثقافت ءِ شون ملک۔ قومی و بین الاقوامی سطح غا مثبت روایت آتے تالان کننگ ٹی مدتی ملک۔ صدر مجلس پروفیسر ڈاکٹر بہرام غوری پارے کہ داسہ نا حالیت ٹی ای بکس و ویڈیو نا رد اٹ براہوئی زبان ءِ ملکی و بین الاقوامی سطح غا درستی راستی کرفنگ و زبان و ادب نا شون کن جدید ٹیکنالوجی آن کاریم ہلنگ نا گرج ءِ۔ دا سیمینار آن پنی آ دانشور سرور جاوید، افضل مراد، پروفیسر غلام دستگیر صابر، عمر فاروق و یوسف حسن یوسفی ہم تران کریر۔ براہوئی ادبی سوسائٹی نا چیئرمین عبدالقیوم بیدار سوسائٹی نا کارکردگی آ روشنائی شاغسا سوشل میڈیا نا رد it channel نا افادیت و غرض و مقصد آ روشنائی شاغا۔ داڑان گڈ براہوئی ڈرامہ نن اسٹ ان پیش کننگا۔ ڈرامہ نا پیشکش قیوم بیدار نا ئس و تحریر و ہدایت اے ڈی بلوچ نا ئس و فنکار آتیٹی نور خان نواب، زینت ثنا، منظور صابر، ناصر ساحل، رمضان عاجز و داؤد چکری و اے ڈی بلوچ اوار ئسرہ۔ پروگرام نا میزبان انور زیب ئس۔